ویسے عمران خان نہ پنواوے تاں ولا آکھی۔ بجلی مہانگی، پٹرول مہانگا، کھنڈ مہانگی، غریب دا کوئی ہے ہی ہو۔ خدا خراب کریسس، اللہ کریسس۔ گھیو 400 روپیہ کریندی۔ کے ݙے ویسے بندہ؟ میکوں ایندا۔ جیندے 12 بندے گھر دے شام دے 13 کھاوݨ۔ 1300 موجودہ تک 1400۔ 1400 زال دی ٻال لاتی آکھ۔ ہاں، ٹیکس، 1300 تاں بل تھی۔ 1300 بل ہے تے او 1400 کیا دا بل ہے؟ او کیا ہے میکوں ایندا؟ صحیح۔ ظلم نہیں تھی کوئی ہاتھ۔ غریب کیݙے ونڄے، حقیقت ہے۔ بھلا ہتھ کھڑے، چھاپ کھڑے نے۔ ہاں۔ میرا آلان میرے کوں ڈاکا۔ خدا دی قسم، امت تنگ آ ڳئی ہے۔ واقعی۔ اتنی مہنگائی تھی ڳئی ہے، بندے پریشان ہیں۔ شام کوں بندے غریب، ایمان نال غریب ٻیٹھے۔ صحیح ڳالھ ہے۔ یعنی بھاڄی نہیں پکدی ہݨ۔ جی، جی۔ دھی جو دا کھیݙدا دا ڳوڑھی آویں، عقل تے ڳوڑھی والا۔ آپ یہ ݙتوا۔ تے کوئی ہو عقل آ، نہ شہید آ۔ ایمان نال ڳوڑھی دا عقل آ۔ او کیا دے، گھبرانا نہیں۔ ہاں، گھبرانا نہیں، ایویں مرسو آرام آرام۔ ہک نہ رہسے غریب۔ سارے دا تخت۔ اساں تاجر تے تھوڑا غریب نے پیا پمدے۔ صحیح ہے۔ تاجر تاں نوٹ کماندا۔ او جو آدم چیز مہانگی تھی وے۔ تے اساں تے رہے، ایہو کروں۔ مرسن میں بچسن غریب۔ جیڑھی شے گھنے، اٹا کݙی 70 سݨیا وی، 60 سݨیا وی۔ 40، 30، 40۔ نواز شریف دے ہیندے وچ ایمان نال 50، 55 کوں کھنڈ اتے نہ ڳئی۔ اتے نہ ڳئی۔ 70 روپے پٹرول، 80 روپے۔ ہݨ 144 روپے والا ٻیا ودھدا پئی۔ 146 روپے تے 65 روپے۔ ابا، اساں دا نہ تے مہاں ودھیندوں۔ پٹ میٹر تے ہوندے، ہیئں پڄیندوں۔ صحیح۔ حقیقت کر۔ او اساں کوں پلیٹاں گھنسوں۔ اوہے ساکوں ٹھیک ہے۔ چلو گرمیاں دا نبھا جو، او جیڑھا لحظہ چلسن۔ صحیح۔